ڏسو دوست، ڀلي گار ڏي مونکي، پر گهوٽيو نه چئو. ڇو، هاڻي شرم ٿي اچئي يا توکي؟ تون ڪيترو به وڏو ٿي وڃ، اسان لاء گهوٽيو رهندين، گهوٽيو. گهوٽيا! اي گهوٽيا! گهوٽيا! اي گهوٽيا، گهوٽيا! اي گهوٽيا! اي گهوٽيا! اري ڏاڍو ٿي وئي تنهنجو هاڻي، هاڻي چپ ڪري ويهه. اري بابو ٻاٽلي سمجهائيس نه هن کي. اري هن ڳالهه ۾ ته اهو سچ ٿو ڳالهائي. مون کي ڪوري ڪاغذ تي لکي ڏي ڪي ٽائيم تي پئسا ڏيندين. توهان کي مون تي ڀروسو ڪونهي؟ هن ڪڃري تي ڀروسو نه ڪجو. گولمال هي ڀائي سب گولمال هي. ڇا ٿيو؟ اڙي ٻاٽلا تون گانو ٻڌئي؟ ڪهڙو گانو؟ مان سمجهان ٿو هن ڀڙوي جي سڀ چال. اهو خالي توهان کي واشون ٺاهيندو ٻيو ڪجهه نه. اڙي گانو ويو هن جي ماء جي ٽانگي ۾ تون سائن ڪر نه چنڊيء جا. اڇا ٻڌايو توهان ٻنهين مان ڪاڪوس ڪير سٺي طرح صاف ڪندو آ؟ مان مون کي ڏاڍو مست صاف ڪرڻ ايندا آهن. هن کي تر به نه ايندا اٿس. مان سيکاري ڇڏيندومانس هن کي. نه نه ڪاڪوس ڏاڍا خراب آهن ان ۾ جيوڙا به ٿا هلن پيا. ته ڇا؟ ته جنهن کي سٺي طرح صفا ڪرڻ ايندو اهو ئي ڪندو. ڀئي ارميلا پنهنجي هٿ ۾ ڄمون رکي ڪري ته گلو نه ڪٽيو هوندئين ۽ گلو ڪٽڻ کان پوء هوء هٿ ۾ ڄمون نٿي رکي سگهي. ان جو مطلب ان جي هٿ ۾ ڄمون ٻئي ڪنهن رکيو. هم؟ ا ا ب ج ب ج ب ا ب. ڀئي چڍا توکي هيء ا ب ج ب واري ڀاشا ايندي اٿئي يا؟ ڇڏ يار مان به ڪهڙي تنبوري کان ٿو پڇان پيو. ڀئي ٻڌ اسان جنهن کي هتي کڻي ايندا آهيون ان کان صرف هڪ دفعو سوال پڇندا آهيون ۽ اگر جواب برابر نه مليو ته ان سان گڏ. هيئن ٿيندو آ. هاڻي ٻڌاء شام تائين هارپڪ جو ٽرڪ موڪلين ٿو ڪين نه؟ نه نه صاحب مان اڄ ئي ٽرڪ موڪليانو ٿو. اڄ ئي موڪليانو ٿو مان ٽرڪ. ڳالهه ڳالهه ۾ چنبا ٿو هڻين يار تون. وڌيڪ ڳالهائيندين ته ڄمون ڪٽي ڇڏيندومانء. خبر آهي ان ڪري ته مان گهران ئي ڪٽي آيم. ڇا ٿو ڳالهائين؟ ڪجهه نه يار تنهنجي لاء مست مست ڪاڪوسن جا فوٽو کڻي آيو آهيان هڪ کان هڪ اٿئي ڏسي ڪري ٻڌاء. ڏس هي اسپين ۾ اهڙا ڪاڪوس هلندا اٿئي. ان کان پوء هي اٽاليء جو اسپيشل ڪاڪوس اٿئي. ان کان پوء اميتاڀ بچن جي گهر اهو ڪاڪوس لڳل اٿئي ڏس. اري ڀڙوا مونکي اهڙا ڪاڪوس نه کپن.